پادشاهی لپپولا زیاتر رخیان شد تا لحالی شاکش بیچگه. تماشاوانه لعزیز ای وقت و گشت وقت گدان خوش هاتی من و خدمت دان و پیشکش کردن زنجیره برنامه درباره فیرکاری زبان کردی. امیدوارم تا ایسا هرچی درس دایمنه و دل دان بود و چانسیومن بشیل فرفره بیچگه لگنجینه زبان کردی و پیدان پی ناسا و ناسانیومن. لعه بشه درسگامان تویم بس سر هاولکار بکیم یا قید که هاولکار لناو زبان کردی چست و چون چنکار و ولی کار رستیل بیوچگه یا بشه فرکهمی تمرین بکیمن که بتونیم من لیان چون استفاده بکیمن و واجه یک بشیم سر درسگاه اشیریش مخوانیم ل برز احسان نجفی بیو شعر نوخوازه کرماشانی امیدوارم مدل دان بود بس بچی من سر خود کارگمان هاولکار قید و گشتی تعریف یا پیناسه کلگ لخود هاولکار بکیم هاولکار یعنی او چیش تکوال کاراتیت کار لزوان کردی و معنی فعل عربی لکردی بوده کار لیکر یعنی دیگه لو کردار یعنی سیگه لو شعر خود کلمه فعل هست لکردی که ایمه لکار لیره استفاده کردی من و حال شاید کسانه تر بخوازن لکردار استفاده بکن یا بخوازن لیکر طوره که مزانم لکرمانجی فرات لیکر بنا کار ولی خو کردی خوارین فکر کم کار تا رادق جیو کافیدن یعنی جیو بکافید هاولیش یعنی هاول کاره یعنی چشتی ولی کاراتیدن ولی فعلاتیدن و اگر نو کار یا فعل بسری دوای معمولا او رسته زربانیه خویدن و یعنی معنای خوی هر بیادن لیریشه ایمت پیناسه لیکی میشد وشه یان وشیلی که چشتیلی و ناوروک کارو گاجر و هاول نو یا هاول کار ترو یا و چاوگ زیای بکن و شیرویگ لباره و بیان یعنی شکاریگ لباره و بیان هاول کار چونایتی قمیان کار دیاری و کد یا و چشتیلی جور انازه تکرار رز و غیره گریده لرسته خوار هات گریدریه ای هاولکار است یعنی اگر ایمت ماشا بکیم لخواره زانا هات یک لرسته فرکولا رسته گا پونکت نخته زانا گرج هات زانا لوخنه هات زانا شیرانه هات زانا و داخو هات زانا شو هات زانا خیره هات زانا و کزو هات زانا لنو هاد لنو زبان کردی و هر حال اولکاری فریق هست که من بشیلی گلیان تاوره کوبان دستما بید لیره باس که من و شیو که من که اودیو یعنی شگریم لقلم کافتنه و نواتی من اصان خود و خود فعنین خودم پیام بکین و روزانه وانه که آخیوره زوانه و کاریان بن و کسی لیگیش که توانه کردی را هکاره بون خوب اگر بشه هوکا خاص بخوانن و تمرینی آن بکن بگمان تونن و پی قصه بکن و پی بنویسن و اگر چشتیلی لقلم کفتی و دوانیشه بونه نو لیان که کار بگیرن و بونه و چند ایمه حاتمه دابشیان کردی منه اوانه که قید حالتن قید ایلترن یا هاولکاری و جوازی که دیرن حتما دستبندی ها که یکمگه بوده هاولکار حالت وانه که حالت بست حالت یا چونیتی چشته کن را نمونه آنی لیره دوستی گله نمونه آنی سایمنه و هاولکار حالت چست و شیگه که حالت انجام دان کار نشانده لوه رازان و خنیو چیه رازان چیه و چون چیه و خنیو چیه و خنیو بوده هاولکار لیره یا ایشون اوین و حالا داوان چه علی و حالا داوان چه مثلا سارا خیره هاد سارا گرجانه هاد رضا و تنیگو هاد گرجانه هاد
شیار یا شیار کل کردی کرمانجی بنه کار ناوای ممنه هوشیار و دزیه و هاد یا شیار و دزیه و هاد یعنی نمونه لی هاولکار حالتن متوام هر تنیای اشاره و پیام بکم چون که نمونه آن هست و نیاز و یه نیه فریل سریان بوسیه من هاولکار دم یا زمان هاولکار دم وشیه که زمان سرانجام گرتن کار دیاری کرد امرو آسمان اوریه چس امرو آسمان اوریه پس امرو هاولکار دمه امسال واران نواریه بس امسال واران نواریه شاید پاره کواری بود پس امسال یعنی بودن هاولکار زمان یا دم و معنی زمانه و گشتی ایجار هاتم که هاتم ایجار هاتم هرچند ایجار و معنی داچکیش هاوردی منه ولی خود یعنی و معنی هاولکاریش بودن یا ایسا وقتی نیه هرگز یا هیچ وقت درو نکه درو میا درو نوشه یعنی هر سه فعل درو و کارچن چه بیشیم درو نکه درو میا درو نوشه یه کفته البته وقتی نوشه نوسیه زورا و همانه نرسیه یا همره نرسیه لبر نوچه همره ایش بنکار که سورانی هشتا یوشن کرماجی هج یعنی وگشتی هر قیدن اول کارن هر کامل کار بوید آسود یا کچه زمان آکو پیره کچه آسود یا کچه و الی آخر هاولکار انازه وانه که کموزه چشتی هل سنگنن وشیگه که انازه کار دیاریو کرد لوی زانا کم خورد کم بوده هاولکار انازه لینا و جمله فره لوی زانا فره خورد نیاز نیه لیره نمونه بانه زانا فره خورد زانا فره قصه کرد قردگ بخشین قردگ نان بخوا قردگ دگان بگره خدا یا توز دگان بگره خدا و یه منان زیه کار بکه فره کار بکه زیه کار بکه یعنی نمونه لیگن که زمان و نمونه لفرتری که هست که من دوسته دانه که آن آوردم و هاولکار پرسیاری بشتر لهاولکاری لرادان شیو که من هاولکار پرسیاری لوی را جما آیا لکو چون که و الاخر را نهاتین پرسیاریه دیله مل نو درسی لپشتریش را آوردیم و معنی داچک آوردیم نه ولی لیره و معنی ها قید پرسیاریه جما نهاد که لکرمانشون چما نهاد را نمونه آیا نهاد را نهاد جما را نهاد ادو ساختاری شدیدیم جما ریش ولی یکا چنکار هر دوانه یه معنا دارن ولی خوب دید و یه سیوه شنکار آیا هست آیا امرو چی ده مدرسه چون آرام امرو نه چی از آنستگه و یه شه هست خلق اگه یا مردم اگه تیوشید حوال امید را نهاد مردم اگه خلق اگه لکرمانشن گلو یا سورانشن خلقی نه کردی خومان قدیمیشن خلق اگه امرو بیسن مردم اگه تیوشی فلانی را نهاد یا لنو رجانهشن مردم اگه تیوشی فلانی را نات و کی پرسیاری دواره کی تی را شیروان چر داور یا شیروان چر داور معمولا نوشن کی تی را شیروان چر داور کی تی بیشیم را شیروان چر داور پرسیاریه و هاولکار کمیت یه بشتره که و معنی کمیته کم فره کم قرده گویانه بونه بشیلگلی کم را مال دنیا دلباره تنگو نمونه رسته یکم کم شرموک بو بلا کم گویرا بود یا البته کمگه اول کفایت که لیرش تیانیدن را صفتیش و کار بچودن پتنیا هر اولگه خواستره قردگی نان بخوا اقره باس شر مکه
ئەو قەرە باسە شەڕ مەکە ئێخرە ئەو قەرە هەردووانە ئەوە کار چوون وە گشت باسە شەڕ مەکە یا وە گشت باستە ئاشی بکە وە کولی وە گشت نمونەی لە فرێک هەست کە یانە هەر کاملیانە توانیت وە پێیان ڕستە بسازیت. بەشە تر بوودە هاوڵکارە کەیفیەت یا چونایەتیە ئەیە کەمیەت بی بەزیە کەیفیەتە. هاوڵکاری کەیفیەت چونایەتی ئەنجامگرتن کارێک نیشان دێت و لە پاشخوان چون وشریێت. جوان هاجوو گورانی چڕێن هاجوو چون چڕێن هاجوو خاص چڕێ یە نمونەی بێ مەسەڵەن چی جوان هاجوو گورانی چڕێن هاجوو چون چڕێت یە چونێکە کە لە تە لە پرسیار کەیدێ ژیت هاجوو خاص چڕێت هازوو چڕێت خاص چڕێت یعنی لێوای شەوە کار بچوت. یا دیار یا ئەحمەد یا ئیکس وە گشتی و بێکرچە لە ناو ساڵونەکە چیە و دەیشت و بێکرچە دیار لە ناو ساڵونەکە چیە و دەیشت و بێکرچە وەگەیش ئەسە نیاز نییە دیار بێکرچە لە ناو ساڵونەکە چیە و دەیشت. کار خراوکردن کار خاصکردن کار ڕاستکردن کار گەنکردن کار یەواشکردن یانە نمونەی لەگەن کە توێنی من باری منان تو درست کارکەیت تو درست کارکەیت یە نمونەی هاوڵکارە کەیفیەت بوو. باشی مە خێرات لەلیان گوزارم هەلێوا تەنیا ئیسفێگە لیان کردی من وە خااتر یەکە فرە سەخت نییەن و تێی منە هاوڵکارە ئارزوو. هاوڵکارە ئارزوو ئەو چشتێ لەسەر کە تە ڕۆژانە لەناو ئارزوەی لەناو خوازیەی لەلیان وە کار بێدن کە لێرە ئیشە نمونیان هاوردیمە. خوازیار ڕۆژێک بەهاتیە جەنگ لە هیچ وڵاتێک نەویاتیە یا نەویاتیە. پس لێرە تە یە ئارزوو دیری لە ناویە ڕۆژێک بەهاتیە جەنگ لە هیچ وڵاتێک نەویاتیە مەسەڵەن خوازیاگەیش حەز بکەیتە خۆ مانا دێدەن پس یە بەشەتە یا کاشکا لە ڕۆژە ئەزال نەویاتیایدە یارم یە نمونێ کاشکاس یا کاشکا خوازیا فرە نزیک وە یەکەن توێنی هەر کامەوە کار بوویت ماناگان فرە جیاواز نییەن یا مەسەڵەن نەمردای کە تاوەگان بخوێنیاتیایی یا نەمردای مەسەڵەن کار بکردیایت نمونەی لێگەن لە هاوڵکارە ئارەزوو. هاوڵکارە واژە لێرەوە مانای تکرارە دووبارە یعنی ئیمە وشێگە کە لە ناو کوردی ئیلام و کرماشان فرەوە کاش و وش واژە دیریم واژە دیری من مثلا بەشەی لە فرێک لە کرماشان واژە وشن واژەکردن یعنی تکرارکردن لە ئیلامشن واژە لە بەشی لە ئێوان لە بەشەی لە کرماشان بوودە ئا و نظرمە و ئا ڕەنگینترە و هەر کام لە ساخ شکلان بنووسیم ڕەنگینن و موگە گشتی و مانای تکرارە و مانای دووبارە است واژە پس لێرە توێنین بودنە قەیدە تکرار هاوڵکارە واژە هەم لێن و دووبارە دجارە سەلەن و هەی هەر یانە بوونە هاوڵکاری لە واژە. دجارە شەوا هات هەم شەوا هات هەر کار کردم و هەر بنێ نەهات هەر کار کردم و هەر بنێ نەهات هەم هاتە و هەم ئەو هات لە ئیلام ئەو لە بڕێ لە منتەقیل خەنێ ئەوواڵە نێجیەک بشە هەم هاتەوشە هەم ئەو هات یعنی یە جملە هەرجور بشیدێ لەنو چییە و دووبارە ئەلی هات یا دوجارە ئەلی هات سەلەن و ئەلی هات یانە نمونەی لێگەن کە لەناو هاوڵکار و واژە یعنی وەکاریان بووی من. یە بەشەیلێک لە هاوڵکار بێ ئەلبەت هاوڵکاری لە فرێک هەستە ناو زوانە کوردی یا لە ناو زوانەی لەتر وەگەشتی ئیمە نمونەیە گەلیان ئامادە کردی من کە وەلیەکە تەمرین کردیم ئەمیدوارم کە وە دڵدان بوون لێ بەشیشە خوازم بێجگە بەشە ڕێزوانی چەند لەتر وشەوە پیدان بناسێنم کە تەنیا بەشەی لە هەیوانە هەیوان و گیانەوەر و مەلەوەر و پەلەوەر و کوردی چەوە پیانوشن بەشێگەلیان بە هەڵوەژانمە کە لاوە یەکە ویشیم و ئەمیدوارم کە بتوانیم لە دریژەی دەرسەکان بچین بێجگە وشەی لێکە لە ناو فەرهەنگان بتوانیم وشەی لە زانستیش و کوردی و تاشیانە یا وە کار چەنە مرۆ لە دنیا زانستی وانەیشە وە کار بگری من ئەما هەر پێواژ و مەرحەڵە و مەرحەڵە بچیمەنوەوە و
و ایسیش او بشرادان آماده کردی من ناو چنگ للو حیوانی لات یعنی من و یکو بخوانی من حیوان اسب ماین اسرگ یا قاطر قدی اسرگ ناو کردیه قاطر دوایی هات کس ناو فرنگ خمان و شیرگی شاکو خان مسیور دیرن وشن اسرگ بزایدن کیکو بگری بر مر اوصاب بینم بالای شاپرور چشتی لیواسه خر یا کریشوشن لبر منطقه کرکری سگ گمال هر دوانیان شو دل تویتک یعنی نوع حیوانی لیگن که و کارچن پشی پلنگ شیر ججو چولیه و سیخور و سیوچر هر سیانی و کارشو لکر ماشان و ایلام هر کامی و کار بوید درستن که بوده ججو فارسی بکن بوده جوجه تیقی چولیه و سیخور و سیچری بوده خار پشت اگر درونکم گرگ کلاش کمتار که لکردی جوابی نکو فکرم کلاش بوده نیرگه کمتار بوده ما اگر درونکم چقلا و باشه یعنی باشه لیگ حیوانی لی بین که باشه گلان حیوانی ل خانگی بین و خال معروف یا حیوانی ل مالی بین باشه گلیان حیوانی ل کویی یا وحشی بین باشه بالنده یا پلوریش دیمن مالیگان بونه مثلا مامر کلاشیر وارق جوجک بوق یا نهان کوی بوده ملوچک کوتر کو سوسک هلو دال قلا واشه مامراوی یا سونه سرسوز بتاوی یعنی بشه لترن ل پلوری لوانه که بالندن بالا گرن و بشه ملوریش دیریمن بشه ملوریش بوده مار اژدها خشک یا خشیش ویشن کلنجی کلاشدم دماره کل سیانه و یه معنا هر سیانه انوشه کلنجی کلاشدم دماره کل و بزن مجک قمقمک دالگم ماران کیسال و بشه آوی وانه که لناو چم جیان آو جیان لناو چم جیان ویش نپیان یا نهن کیسال آوی ماسی خولگا قرواق اسب آوی سگ آوی مار ماسی یعنی چشتی دیگن که لناو آو لیان هست دوستان عزیز هاوری لهجا یا بشک بولا بشه کمی که بس هاولکاری لزوان کردی بی بشه تری که بره وشه بین که ما لهورو نوی منان یا بتونی من بچاشی من و زوان کردی خوارین امیدوارم که بشه شو دل دان بود تا برنامه اکترو مجار اکتر که رداوت و دیار سر دانو بنیش نخواش